نبت قليل الدردة وحنسلاي وحيابا كيلي وحكم بدا حتى على الدردة يوبادتاي دور الشوين حلو قودي ديبو دعاي يو كرورسي عن شرعي هاي الرجال نبت قليل الدردة كيلي بورت قعن لباح وحنسلاي وحيابا كيلي وحيابا هاسو دمبي كم ديهي وحنسلاي هاي دور الشوين إساسارا إلا قاتو بيلتهاي نحل بانين النهاي laga soo doortay gobolada iyo degmooyinka dalka oo dhan hadii aad magli jirteen dawlad la wada leeyahay waa maxay dawlad la wada leeyahay dawladdu la wada leeyahay waa golaha wakiilada maadaama meel walba oo gobol kasta laga soo doortay waa golaha wakiilada weeye dawladda la wada leeyahay in badan oo laba sanadooda oo dhamaadeen wada fadhinay halkan waynu isbaranay وحبضان وين أقبر دروبي ويجرين لكن هدا وحنوار كيا إن قلوه بسلاضي إنه قلوه وحبضان غبان كرو إنه قامن تنسو آي هدا في عدهاي إنه إنه وحبضان غبان كرو هدا يعني صور نقضو قدوم يا حالة دلك وسوكو بيا إبضان بالاقة هدلي كوديران مايو مد نبت قليو مد معمول إيو مد دغان دغالي iyo nabadgelyada iyo komishanka doorashooyinka laftooda hadii aan inta ka hadlo xeerarku marka ay shaqeyn waayaan ama xeerarka ay wax ka khaldamaan waxa loo noqon jiray wada hadal miiska la dhex la hor fadhiisto isqancin iyo isu tanaasul waxaad moodaa intii dambe inay taasi meesha ka baxday oo aanay jirin waxa kale oo mudana gudoomiye iyo mudanayaal dalkeena waxa uu qaatay dimuqraadiyad wax la yiraahdo dimuqraadiyadaas oo aan diinta iyo dhaqanka iyo hawlaheena islaamka aad meel la kasoo gelayn waxaynu laqnay oo halkaa inoo taagan dimuqraadiyad kiniin weyn oo qadhaadh kiniinkii oo aynu biyihii aynu ku laqaynayna uu halkaa dhaafi la yahay halkaasay inoo taagan tahay marka halkaa laga tago in dhaqankeenna diinteenna ismaqalka lagu noqdo war ma lay maqlayaa ayaa ay ahayd markaan u soo noqdo xagga nabadgelyada nabadgelyo darro isku dhac burbur iyo dib u dhac waxyaabaha keena ay ka mid yihiin maamul xumada cadaalad darrada wada tashi la'aanta khayraadka dalka oo aan si isleeg loo qaybsan waxyaabahaasoo dhammi waa waxyaabaha burburka isnaca iyo isu tanaasul la'aanta keenaya intaan markaa ka tago waxyaaba dhibaatooyinka kale ee jira haddaan soo qaato waa soo koobaya xaaladda laascaanood xaaladda laascaanood ku dheeraan maayo rag badan baa ka hadlay xildhibaano badan baa ka hadlay dad badan baa ka hadlay waxaan isleeyahay taladu waa maraad garan weydo iyo maraad gaari weydo waxa weeye markii dalalka dariska daneeyayaasha doorashooyinka iyo saaxiibadeennu ay soo jeedinayeen war ciidamada ha la kala fogeeyo ha la wada hadlo miiska ha la ysku yimaado waxaan isleeyahay maalmaha haddii la keeni lahaa oo ciidamada la kala durki lahaa xitaa aynu iman lahayn adhi caddeeye waxaan qabaa maanta xaaladda taagan inaanay taagnaateen waayo dhulba'aante maalintaa keligii buu ahaa waxaa laga yaabaa haddaynu ka soo yaro dugno inay iyagu birta iska asli lahaayeen inay iyagu isdili lahaayeen Puntland iyo Hil Darod iyo mid Harti iyo mid kale oo Khawaarajid iyo waxay man garanayni waxa soo dhami maanta ma yimaadeen baan isleeyahay laakiin maanta xalkeeda waxa weeye dibaha reer laascaanood ee cid walba way joogtaa waxayna isleeyahay xalkeedu wuxuu ku jiraa in shir qaran oo arrimaha shir qaran laga yeesho oo ummadda iyo waxgaradka iyo dhammaan Soomaaliland maamul iyo madaxda shir qaran laga yeesho arrimaheeda ayaan isleeyahay xalku ku jiraa taa markaan ka tago dhibaatooyinka kale ee jira nabadgelyo darrada waxaan isleeyahay waxyaabaha keenay waxaa ka mid ah cadaalad darradii oo badatay doorashooyin xilligoodii dib u dhacay iyo kororsi aan sharci ahayn oo inta badan Soomaaliland wadkeeda waxyaabaha noqonayabay ka mid tahay xorriyatul qowlkii
وأن إن لغو تنتي وأن إن عبرنت يحرقوا أي أدو بضطي الرجال اللي بتقول يا درده كلا جورت قاعد لباح وحنسلاه وحياباه كاني وحياباه صورن بكم ديهن يو مش كدور شوينك أو دور شو أنا حير كده هين أو أنا وتشري الحير نمبر 91212 أنا ملك كتشري إن حير شو إن حير دور شو توصل لقبته كده واقعي سيدي نوكسون هاي كمشة كمركي ورا واحد جايين سقال بلوده دور الشدي أهيد ملحتو يدا حتى أنا مركي دمبئة إلما رئيسو أي لعضي وقتك دماضي وحي حتى نصو ساري إنه محكمة ويديان دور الشدي بانو قبدا يقو هالكا قروي رول كودي وحبا كل ديران مايو وحن قبا إنه كمت أهيد دور الشدي أي كل واقين وحيابها بورتا كيني أو فرانا كيني إن عيد المدينة تبرع كل التان يضد كلبا أي كلفتي وعلى يوحي كل التي عيد المدينة قد التي يدين علبة وحي كل التي تعسي أيان قارسين يا إلهي ونحرستو وحي كلها وعمينا إلهي هو بوغا ديو هدي أكسو دو هذا قدو بي حلكة حلكة وحن سلاي هاي حلكة وحو كتشرا إن لدغيستو لو دغه نوبلادو ان سلادينتا هداي تاهي مد ريرها سيده بيشا خبر جلو او سلادينتيدي غوديديدي عقاشيدي اي او كعدين دب گليدا سلادينها كلي ان سلاديت بيشا عرب وها سو دن وها غردك سومالي لان اني اسو لميديو اي اسو تگان قرارك اي سو سارانا لو ودا قاتو إننا قل أهان أين هلك أن كان سحنه أيان سله حلك وكشرة وحكله حلك وكشرة إن بدن بالغو بحصدي هذي تاي وحيابي نصومري نتبكون نغنو أما حاج عبد ورابي تيب الشيخ بكم دهاي تيب رمي عش عبد ورابي يو الشيخ إبراهيم تيب دم بيسع عار تلاي والله بحصلي تي عار وحشرتي إنا حرص قديتي سبين هكلا نبض قلبي مركي تي لواي دولدة وحن الله ما أنت عقلك هالشقيه وما دحوينا هالدلك مصبيحي ما أنت عقل جيسو إنا نهكلا بدبادنو عقبله أو يرو وحي هالك على جسوا صاروا وحن نسليه هاي دور شوين إس سارة أما وحكستو أي سو سارة نلقوه شيو إلا قاتوا يلته هاي وسلامتي والسلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أدوروا مهنغة يا حلوان سيد شامع. ما شاء الله سودو هذا. لجانقات شركة التلسوم محمل وحي كود دياريسي. أديق إنترنتك أي فايبر أوبتيكا. كاسو حواريه سوكالا قوالا هين. وغوشي وإشاء بلك تيدا. أنتو سوقوا لنايو. هذا البقم. هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا. كنا داوو ورركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل صوغشو قرقاقا حفيسكاقا إيو قوبتا دا شقو فضلا نقلسو حريد نمبركا قابن 121 ورش ديبا نقابدا يغو هالكا قرواي رول كودي وعبا كود ديران ما إيو وعن غبا إني كمتا هاي دورش دا أي كود واقين وعيابا بورتا كيني وفرانا دا كيني إن عيد المدينة تبرع كل التان يضد كلبا أي كلفتي وعلى يوحي كل التي عيد المدينة قد التي يدين علبة وحي كل التي تعسي أيان قارسين يا إلهي ونحرستو وحي كلها وعمينا إلهي هو بوغا قديو هدي أكسو دو هذا قدو بي حلكة حلكة وحن سلاي هاي حلكة وحو كتشرا إن لدغيستو لو دغنو بلادو إن سلادين تا هداي تاهي مد ريرها سيدا بيشا حبر جعلو او سلادي تيدي قدي ديدي عقاشي دي اي او كعضين دب قليدا سلادينا كالي ان سلادي دب بيشا عرب واحا صوردن واحا قرد كسو مالي لان ان اي اسو لمديو اي اسو تاقان قرار كا اي سو سارانا لو دقاتو انقو نقل احان اي انو هالكن كان سحنو ايان سلاي حلكو وكتشرا وحن كلاو حلقو كتشرا إن بدن بالغو بحصدي هداي تاي وحيابي نصومري نتبقو نغنو أما حاج عبد ورابي
تيب الشيخ بكم دهاي تيب ورمع عش عبد ورابع يو الشيخ إبراهيم تيب دم بيسع عار تلاقي ولا هو بحسن يجي تي عار واحد شرتي إن عد إن حس قدي تي سبين هو كلا نبض قلبي مركي تي لواي دولة وحن والله ما أنت عقله هالشقيه وما دحوينا هالدلك مصبيحي ما أنت عقل جيسو إن هو كلا بدبادنو عقبله أو يلا وحي هالك على قصة صاروا وحن سلايا هاي دور شوين إس سارة أما وحكستو أي صو سارة اللي هو الشيو إن لقاطوا بيلته هاي وسلامتي والسلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته دور ما هنغى يا حل بانسي شام. ما شاء الله سودة وهذا لجانقات شركة تلسوم محمل وحي كود دياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بلكتيدا انتو سوق لنايو هذا البقم هاقر لإيكو استعمال سوشيال ميديا كونا داوا ورركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوق الشقوريقاقا حفيسكاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121